Bonjour. Dans la séance d'aujourd'hui, on va l'exercice d'application pour manipuler les puissances, la puissance active, la puissance réactive et la puissance apparente. L'énoncé de l'exercice, on considère la charge monophasée représentée sur la figure ci-dessous, placée sous une tension sinusoïdale de valeur efficace V égale 230 volts et de fréquence 50 Hz. Bon, je préfère un نعاود نرسم schéma ديال les circuits comme ça il a بغيت ندير des modifications ولا بغيت نكتب des notations اللي خدمت بهم ça sera plus simple. عندي un générateur de tension sinusoïdale, عندي une résistance سموها R1, une inductance et une résistance R2 en série. L'inductance, la valeur ديالها هي 20 millihenri. La résistance R2, la valeur ديالها هي 10 ohms. Ou R1, la valeur ديالها هي 20 ohms. Le schéma a un courant I, un courant I1 et un courant I2. La valeur efficace de la tension du générateur est 230 volts. Bon, la première question, calculer la valeur efficace du courant I1 circulant dans la résistance R1. La deuxième question, calculer la valeur efficace du courant I2 circulant dans la résistance R2. Et la troisième question, calculer la valeur efficace du courant absorbé par l'ensemble de ce circuit. Donc calculer I, tout simplement. Et la quatrième question, calculer la valeur de puissance P, la puissance active P, la puissance réactive Q et la puissance apparente S à ce circuit. On déduire la valeur du facteur de puissance de cette charge. Le facteur de puissance, donc c'est l'occasion. Bon, la première question, calculer I1. Première question, I1 égale combien? عندي la tension au bord de la résistance غنسميه V1 هو نفسه la tension au bord du générateur puisque les deux sont en parallèle في الcircuit كامل. كنعرف d'après la loi d'Ohm que V1 égale R1 fois I1 et tout simplement خصني نخدم la valeur efficace ديال V1 وخصني نخدم la valeur efficace ديال I1. Ça implique que I1 égale V1 sur R1. Une application numérique va nous donner I1 égale la valeur efficace de V1 est 230 volts sur la valeur de la résistance est 20 ohms. Ça implique que I1 égale 11,5 ampères. احنا سالينا la première question. Deuxième question, c'est calculer la valeur du courant qui circule dans la branche. Donc calculer I2. I2 égale la tension au bord de la branche كاملة, c'est exactement la tension au bord du générateur, puisque les deux sont en parallèle fait circuit كامل. Donc عندي الحق نكتب V égale le courant qui circule اللي هو U2 fait la branche هذه اللي هو U2 fois l'impédance كاملة ديال هذا السيركوي كامل, l'impédance ديال هذه l'inductance plus l'impédance ديال هذه la résistance. Ça implique que le courant I2 égale V sur l'impédance Z. Vous avez déjà manipulé l'impédance Z, donc خاصني نحسب le module ديالها. Comme ça, je divise la valeur efficace liée à 230 sur le module de Z et je vais obtenir la valeur du courant I2. نحاول نكتب Z directement هنا parce que c'est un calcul simple. عندي une inductance en série avec une résistance, donc عندي نحاول نكتبها هنا دغيا. Donc I2 égale V sur la racine carrée ديال la partie réelle ديال هاد l'impédance اللي fait de la branche اللي هي fait le cas ديال R2 au carré plus la partie imaginaire au carré اللي هي L oméga il y a 2πf tout au carré. كنسد la racine carrée ديالي. نديرو l'application numérique. On va obtenir I2 égale 230 volts sur la racine carrée ديال R2 اللي هي 10 ohms au carré plus L il y a 20 millihenri, donc c'est 20 fois 10 puissance moins 3 fois 2pi fois F d'après l'énoncé c'est 50, donc F égale
50 Hz fois 50 le tout au carré c'est de la racine carrée ديالي. L'application numérique نخدمو بلا calculatrice كتعطينا بلي le module كنحسبو toujours le module ديال i كنحسبو le module ديال i le module ديال i le module ديال i et le module ديال i. الموديول ديال هاد courant 2 qui circule في la branche الثانية هو 19,47 ampères. Troisième question. Calculer la valeur efficace du courant absorbé par l'ensemble de ces circuits. Donc calculer I. Toujours avec la même procédure. Question 3. I égale I, directement, c'est V sur Z total de le circuit ديالي. I égale, le module de I égale V sur le module de la résistance R1 en parallèle مع هاد الريزيستانس ديال هاد البرونش كامله اللي هي R2 plus JL oméga avec oméga égale 2πf. Comme ça sera clair. كنحسب الموديول هنا دونك سيكون عندي الموديول ديال هادي puisque c'est une constante donc je vais la garder comme ça. نحاول نحسب هاد لاندكتونس بوحدها باش ليكسبرسيون ما توليش معقده بزاف. دونك Z total égale le produit sur la somme ديال هادشي اللي هو R1 fois R2 plus JL oméga sur la somme اللي هي R1 plus R2 plus JL oméga. Le module ديال Z total c'est le module ديال هادشي اللي فوق sur le module ديال هادشي اللي تحت. Donc c'est la racine carrée ديال خارجة ديك R1 ديال R2 au carré plus L oméga au carré sur la partie réelle au carré liée R1 plus R2 au carré plus la partie imaginaire liée L oméga au carré. نسد la racine carrée ديالي. عندي R1 اللي هي 20 ohm، عندي R2 اللي هي 10 ohm، عندي L 20 ملي هنري، عندي اوميغا اللي هي 2 بي فوا اف هي 50 هرتز. لابليكاسيون نوميريك كتعطيني زد توتال ايغال 7.7 اوم. سي بون. دونك اي 1 ابليكاسيون نوميريك واحده اخرى اي كنقلب على اي ماشي ايغال 230 كنرجع لهنا 230 sur z total il y a 7.7. Ça implique que I égale 29,87 ampères. ندوزو la question 4. La question 4 طالب لنا نحسبوا les valeurs de la puissance active. Donc la question 4 P active, la puissance réactive et la puissance apparente. هو l'objectif de l'exercice plus واحد notion جديده اللي ما درتش عليها في الفيديو اللي فاتوا facteur de puissance égale combien. نبداو بلا puissance active. خصني توجور نرسم السيركوي ديالي كوم سا داكشي يكون عندي كلير وواضح. عندي واحد جينيراتور ديال طونسيون sinusoïdale alternative, résistance R1, une inductance en série avec une résistance R2, là c'est R1, là c'est R2, là c'est L, R1 égale 20 ohm, R2 égale 10 ohm, 20 millihenry, V égale 230 volts. هذه سوي valeur efficace. كنكتب لي فالور اللي لقينا. I لقينا 29,87 ampères. I1 لقيناها هي 11,5 و I2 ampères هي 19,47 ampères. Je pense que les données نحتاجهم. D'après les vidéos اللي فاتوا كنعرفوا بلي la puissance active هي la valeur efficace ديال la tension fois la valeur efficace ديال le courant fois le cosinus ديال l'angle ما بين le courant و la tension au bord ديال une charge. نسميو هاد la tension au bord ديال هاد résistance V1، نسميو هذا V2 ونسميو هاد la tension V3 ou la VL pour l'inductance L. Donc نخدمو على la résistance الاولى. عندي P la puissance active dissipée ou la consommée par la première résistance, la résistance R1 est V1 fois I1, la valeur efficace de la tension au bord de la résistance fois la valeur efficace du courant au bord de la résistance fois le déphasage, fois le cosinus du déphasage mais bien tension et le courant au bord de la résistance. Quand le déphasage au bord de la résistance c'est toujours 0, donc on va remplacer le phi par un 0. P égale V1 fois I1, le cosinus de 0 c'est A, donc on va la garder comme ça. Quand d'après la loi d'Ohm, d'après la loi
DOM V1 égale R1 fois I1. Donc, عندي الحق أنني نحيد V1 ونعوضها ب R1 I1 P égale R1 fois I1 au carré. وهذه هي l'expression اللي غنخدمو بها. Application numérique كتعطيني P égale R1. La valeur ديالها هي 20 fois I1 اللي هي 11,5 لو تو كاري. شتي ليتيليتي ديال اننا نكتبوا لي فالور ديالنا في واحد السيركوي قدامنا هي هذه. دابا ما نمشيش نقلب في لي دوكيومون الاخرين شحال هي لا فالور ديال الكورون ولا شحال هي لا فالور ديال ريزيستانس. ديريكتومون كان ممكن ندير الكالكول ديالي. بون افيك اون كالكولاتريس كنلقاو بلي بي ايغال 2645 وات. المشكل هو انه في السيركوي ما عندناش غير ريزيستانس وحده، دونك ما عندناش غير سورس واحد ديال ديسيباسيون ولا ديال كونسوماسيون ديال الانرجي اكتيف، عندنا جوج ديال ريزيستانس. هذه ماشي لا بيسونس توتال، هذه راه هي لا بيسونس اكتيف ديال البروميير ريزيستانس. دونك هادشي كامل خصنا نرجعوه بي 1 بي 1 بي 1 بي 1 بي 1 ونديرو لا ميم شوز بور بي 2. دونك ديريكتومون غادي ندير بي 2 ايغال ار 2 فوا اي 2 كاري. ابليكاسيون نوميريك كتعطيني بلي بي 2 ايغال 3 7 9 0.8 وات. دابا عندنا الحق اننا نجمعو هاد الفالور ديال بي 1 وهاد الفالور ديال بي 2 باش نعرفوا لا بيسونس اكتيف توتال ديال اللي عندي في هاد السيستم. La puissance active totale égale P1 plus P2 égale application numérique P égale هاد la valeur هادي plus هادي اللي كتساوي بلا calculatrice 6 4 3 5,8 watts. Donc la première partie ديال question 4 ساليناها. La valeur ديال Q égale combien? La puissance réactive. عندنا هذيك l'expression Q égale V. الحاجه الوحيده دابا اللي كتكونسومي لا بيسونس رياكتيف سي هاد الاندكتونس. دونك فاش كنهضر على في خصني ندير في ال او بون ديال هاد الاندكتونس فور لو كورون كيساكيو في هاديك الاندكتونس اللي هو اي 2 توجور اي 2 كيمشي من هنا من الاندكتونس ومن لا ريزيستونس. دونك سي اي 2 فوا سينوس ديال واحد ديفازاج الفا ما بين الكورون لا طونسيون او بون ديال هاد الاندكتونس. كيو ايغال جو في سامبليفي هاد ليكسبرسيون شويه. كنعرف بلي ديفازاج او بون ديال واحد الاندكتونس ما بين الكورون لا طونسيون سي بي سور 2. sinus de pi sur 2 c'est 1. Donc هاد لو تاع هذا je vais l'éliminer. غادي نخدم بالانالوج ديال لا لوا دوم في لا نوتاسيون كومبلكس بور إليميني هاد في ال. غادي نكتب قبل ما نديرو كيو ايغال غنكتب في ال ايغال لامبيدونس ديال هاد لاندكتونس اللي هي ال اوميغا هي 2 بي اف فوا لو كورون كي سيركول في هاديك لاندكتونس اللي هو اي 2. دونك دابا عندي الحق باش نعوض هاد في ال هنا في هاد ليكسبرسيون مع هاديك بي سور 2 اللي عوضنا اللي حطيناها بلاصه الفا غتولي عندي كيو ايغال ال اوميغا فوا يو 2 او كاري. وهذه هي ليكسبرسيون اللي غنخدم بها. هنا خصني جو دوا مونسيوني شي حاجه. الا كانت عندي اون اندكتونس كنكتب هنا بي سور 2. الا كان عندي واحد الكاباسيتي كنكتب موان بي سور 2. هذه هي لا ديفيرونس اونتر لي كاباسيتي و لي اندكتونس اون تيرم ديال بيسونس رياكتيف. دونك هنا كتكون عندي هذه بوزيتيف ملي كنهضر على لي اندكتونس ونيجاتيف ملي كنهضر على لي كاباسيتي. كون حطيت هنا اون كاباسيتي خصني ندير هنا واحد الموان. بون ابليكاسيون نوميريك كتعطيني كيو ايغال عندي ال اللي هي 20 ملي هنري، عندي الاوميغا اللي هي 2 بي فوا 50 الفريكونس ديال السيستم ديالي الفريكونس ديال الجينيراتور، وعندي الاي 2 اللي هي 19.47. لابليكاسيون نوميريك كتعطيني 2 3 8 6.7 var ماشي وات var. سي بون دابا جي تيرميني افيك لا بيسونس اكتيف ولا بيسونس رياكتيف باسكو ما عندي حتى شي كومبوزون اخر، ما عندي حتى شي كاباسيتي ولا اندكتونس واحده اخرى. دونك دابا بقات لي لا بيسونس ريال ولا بيسونس ابارونت. اس ايغال كومبيان. كاينين هنا جوج ديال لي ميثود نقسم لاسباس ديالي، سوا نكتب اس ايغال يو ايغال في نخدمو في فوا اي. هاد في هي لا طونسيون او بون ديال الجينيراتور فوا لو كورون كونسومي بار لو سيستيم كامل اللي هي اي في هاد لو كا هذا، اولا نخدم بلا نوتاسيون كومبلكس لا غولاسيون اللي خدمنا بها في لو كور في دي سيونس فاتو. اس ايغال بي توتال بلس جي كيو. انا كنقلب على الموديول دونك اس موديول ديالها ايغال لا راسين كاري ديال بي كاري بلس كيو كاري. نورمالمون لي دو خصهم يعطيوني لا ميم شوز ميم ريزولتا. ندير ابليكاسيون نوميريك هنا اس ايغال 230 سون دي فالور افيكاس هادو فوا اي اللي هي 29.87. هادشي كيعطيني 6870 فولت
ampères. نشوفوا واش الدوزيام ميثود غتعطينا لا ميم شوز. اس ايكال تنعوض بي اللي هي 6 4 3 5 8 au carré plus le Q اللي هي 2 3 8 6,7 au carré وهادشي كيعطيني تقريبا 6 8 6 4 فولت امبير. لا رماك اللي خصكم ديرو هي ان هاد الاس اللي خرجت بهاد لا ميثود الاولى دونك هادي ميثود 1 ميثود 2 لا فالور ديال اس اللي خرجت لينا بلا ميثود 2 ما كتشبهش لا فالور ديال لا ميثود 1. لا كيسيون كي سوبوز واش لا ريبونس ديالكم كوريكت ولا لا اولا فين هي اللي كوريكت. لا كيسيون بجوج صحاح لا ريبونس بجوج صحاح. غير هو هنا ملي كنا كنحسبوا في بي و كيو اون افي اليميني كيلكو شيفر ابري لا فاكيو وهذا هو ليفي ديالهم. حتى هنا ملي كنا كنحسبوا الاي اون افي اليميني كيلكو شيفر ابري لا فاكيو كون خدينا هذيك الكوسيون كامله كانوا يخرجوا لنا لي ميم فالور. هادو سون دي ريبونس كوريكت ولي بروف ملي كيكونوا كيصحوا باغ اكزومبل دي كونترول راه كياخذوا كونسيديراسيون هاد لي ميثود اللي تبعتو. بون لا بارتي الاخرى ديال هاد ليكزارسيس هي الفاكتور دو بويسونس. هادي شي حاجه اللي ما كناش هضرنا عليها في لو كور. غادي نهضروا عليها بلوس اون ديتاي ملي غنكونوا ملي غادي نخدموا لي ترانسفورماتور ملي غنساليو لي ترانسفورماتور ولا ملي غنخدموا على لي مونتور. لو فاكتور دو بويسونس لا ديفينيسيون ديالو F P égale la puissance active sur la puissance apparente. عندي la puissance active عندي la puissance apparente donc نقدر ندير l'application numérique Fp égale la puissance active اللي هي 3 4 3 5,8 sur 6 8 7 0 هادشي كيعطيني un facteur de puissance égale 0,93. le facteur de puissance راه كيكون toujours entre 0 et 1. سي كوا ليتيليتي ديالو كل ما كانت بي كبيره كتعرفوا بلي بي هي الحاجه اللي كنخدموا بها سي لا بويسونس اوتيل سي لا بويسونس كون فا كونفيرتير au niveau ديال السيستم ديالنا. اس سي لا بويسونس représente la puissance totale كتجمع ما بين لا بويسونس apparente et la puissance كتجمع ما بين لا بويسونس active et la puissance réactive. دونك هادشي كيعطينا واحد ليدي على لا بويسونس اوتيل لا بويسونس كون افي كونفيرتي في السيستم ديالنا. كما قلت لكم غادي نهضروا ديتاي بلوس اون ديتاي على هاد البرانسيپ هاد لو تيرم هذا فاكتور دو بويسونس مني نخدموا على لي ترانسفورماتور وحتى ملي غادي نخدموا على لي لي موتور. سي